To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. خدمت وچ پیش کریساں۔ السلام علیکم سارے سڄݨو۔ دوستو، کمال محبت جناب حبیب اللہ طارق صاحب دی، سلیمان صاحب، بلکہ پوری بزم کیفی دی منت، تھورا احسان کہ انہیں ساکوں اپݨے پروگرام کٹھ اچ یاد کر گھدے۔ میں وی کجھ کھلاوݨ توں پہلے اپݨی ماء ٻولی دے حوالے نال نویں نسل کوں کجھ سنیہا۔ متاں یارو عہد کریجے، بغض دی رادھی لا چھڑیجے۔ ہݨ تاں یارو عہد کریجے، بغض دی رادھی لا چھڑیجے، غیر دا پاسا چھوڑ ݙیویجے، اپݨی جھوک تاں آپ وسیجے۔ نویں پیڑھی واسطے سنیہا۔ غیر دا پاسا چھوڑ ݙیویجے، اپݨی جھوک تاں آپ وسیجے، اور نفرت دی تاں پاڑ پٹیجے، پیار دی یارو ٻودھ لویجے۔ پیار دی یارو ٻودھ لویجے، نفرت دی تاں پاڑ پٹیجے، جیرھی چھاں تے ونڄ ٻہیجے، ہوندی ہر دم خیر منگیجے۔ جیرھی چھاں تے ونڄ ٻہیجے، ہوندی ہر دم خیر منگیجے، اور ساہی کڈھ کے ٹر پویجے۔ عبرت سیاݨے ڳئے سمجھیندے، ٹردا آخر پندھ کر ویندے، ٹردا آخر پندھ کر ویندے۔ دوستو، محترم اچھے شعراء کرام اڄݨ وی باقی ہن، میں اکثر حاضری ݙیندے ہوئے۔ بندہ بھڄ نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ اے ݙوجھے دور اچ کھلاوݨ دا میں مشن سنبھالے۔ بندہ بھڄ نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ ہاں دے ہیݨے دی رت خوف پیندا تاں ہے۔ تھی سڳدے جرابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سچیندا تاں ہے۔ بندہ بھڄ نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ ہاں دے ہیݨے دی رت خوف پیندا تاں ہے۔ تھی سڳدے جرابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سچیندا تاں ہے۔ چاہ دی پیالی پلائی ہتھوں بھاڑا ݙتی، چور ٻدھے کوں لحظہ کٹیندا تاں ہے۔ چور ٻدھے کوں لحظہ کٹیندا تاں ہے۔ تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے، چلو ہفتے پچھوں چن دھویندا تاں ہے۔ تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے، چلو ہفتے پچھوں چن دھویندا تاں ہے۔ چلو ہفتے پچھوں چن دھویندا تاں ہے۔ تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے، چلو ہفتے پچھوں چن دھویندا تاں ہے۔ اندے ویندے کوں نہ ڳیا اے ݙاڑھی کھڑے، بھا لڳے ٻڈھی دا ٻدھیندا تاں ہے۔ اندے ویندے کوں نہ ڳیا اے ݙاڑھی کھڑے، بھا لڳے کوں ݙیندا ٻدھیندا تاں ہے۔ ہوسی قسمت تاں رن سوہرا ݙیسی ولا، رلے یاریں دے ٹر کے ڄلیندا تاں ہے۔ سارے ٻالیں دیاں شکلاں ونو ون دیاں، مویا عبرت وی کجھ تیݙا تھیندا تاں ہے۔ بندہ بھڄ نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ دوستو، میݙے شادی شدہ یارو، اندر دا ݙر مکا ݙیوو۔ میݙے شادی شدہ یارو، اندر دا ݙر مکا ݙیوو۔ تڑی ݙیوو ایجھی رن کوں اوندا ساہ وی سکا ݙیوو۔ تڑی ݙیوو ایجھی رن کوں اوندا ساہ وی سکا ݙیوو۔ جیندے سالے لدھے ہوون تاں ول ایں چا کرو بے شک۔ زنانی تاں ضروری ہے، ملن سالے ڈھہا ݙیوو۔ زنانی تاں ضروری ہے، ملن سالے ڈھہا ݙیوو۔ اتوں تریمت دا ہتھ بھاری، تلوں پئے پیا جھنبھیجے چت۔ اتوں تریمت دا ہتھ بھاری، تلوں پئے پیا جھنبھیجے چت۔ اوجھی تاں ہر زنانی کوں بمائے ٻالیں ولا ݙیوو۔ اوجھی تاں ہر زنانی کوں بمائے ٻالیں ولا ݙیوو۔ ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئیں کروٹی سی جے سوہریں دی۔ واہ واہ۔ سنیہا کراؤ سی۔ ٻڈھے ماء پیو دے ہوندیں ہوئیں کروٹی سی جے سوہریں دی، بہادر خان توں بہتر ہے کوئی بھاڑی ناں رکھا ݙیوو۔ بہادر خان توں بہتر ہے کوئی بھاڑی ناں رکھا ݙیوو۔ جیویں تساں نبھیندے پیو حیاتی کل ذلالت وچ، ایویں چیتا وی سوہریں دا جتھاں ٹکرن رلا ݙیوو۔ ایویں چیتا ویسے ویلا، جتھاں پکڑن تالا ݙیوو۔ منو آکھیا میں عبرت دا، ونڄو سوہرے چا دھرنا ݙیو۔ منو آکھیا میں عبرت دا، ونڄو سوہرے چا دھرنا ݙیو۔ ولا چولے کوں چیرو چا، اتھئیں منزلاں جلا ݙیو۔ بڑے شادی شدہ یارو۔ آپ کوں کس لا کے ساریاں قوماں ترتیب وچ آندے۔ میرے واسطے سارے محترم خیال دے پاوان۔ شیخ ٻدھی ٻیٹھی ہاں، کٹونے ٻدھی ٻیٹھی ہاں۔ اندھے ٻدھی ٻیٹھی ہاں، کاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ پہلی دفعہ رات ہک تونسے میں گزاری ہے۔ کرو تشریف تے سرہاݨے ٻدھی۔ شیخ ٻدھی ٻیٹھی ہاں، کٹونے ٻدھی ٻیٹھی ہاں۔ اندھے ٻدھی ٻیٹھی ہاں، کاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ پہلی دفعہ رات ہک تونسے میں گزاری ہے۔ تہوں تشریف تے سرہاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ کھوتی میݙی گم ہے، اٹھاں دے وی پیرے ہن۔ جت نہیں لبھدے حجاݨے ٻدھی۔ کھوتی میݙی گم ہے، اٹھاں دے وی پیرے ہن۔ جت نہیں لبھدے حجاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ ہر میݙی کھلوݨ والی غزل دے وچ ہک سنیہا، میسج ایسا ہوسی جیڑھا سارے سمجھ سڳے کہ خان دے پتر کوں ڳلی وچوں روکے سے۔ خان دے پتر کوں ڳلی وچوں روکے سے۔ پئے جیل پڄ ڳئے، میں تھاݨے ٻدھی ٻیٹھی۔ خان دے پتر کوں ڳلی وچوں روکے سے۔ پئے جیل پڄ ڳئے، میں تھاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ کنڄری ہاں میں جے اے ݙسو کون ہن۔ کوٹھے تے میں شہر دے سیاݨے۔ بہت شکریہ دوستو۔ کنڄری ہاں میں جے اے ݙسو کون ہن؟ کوٹھے تے میں شہر دے سیاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ کوئی ڈٹ چا سہی جھوک تے آ سانولا، مرچیں دے اتوں اتوں بھاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ کوئی ڈٹ چا سہی جھوک تے آ سانولا، مرچیں دے اتوں اتوں، مرچیں دے اتوں اتوں، ساکے سہی، مرچیں دے اتوں اتوں بھاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ مچھی ہئی جو عبرت رات ساری ڳلی نہیں، کمی پکڑ ݙتی نے مہاݨے ٻدھی ٻیٹھی ہاں۔ مچھی ہئی جو عبرت، بڑا فرمائش ہے۔ مچھی ہئی جو عبرت رات ساری ڳلی نہیں، کمی پکڑ ݙتی نے مہاݨے ٻدھی ٻیٹھی۔ شیخ ٻدھی ٻیٹھی ہاں۔ گھر ہکو ممبر ݙو تھی ڳیوں۔ شیشے دا اے رخ ݙیکھسو۔ گھر ہکو ممبر ݙو تھی ڳیوں، کل پولنگ ہے ایمان اچ ہیں۔ جت ہار تاں ہوندی رہندی ہے، پر کھلیں دے طوفان اچ ہیں۔ مینوں میک اپ کٹ ادوں مولی آئی، اساں ݙوہیں ٻہوں ارمان اچ ہیں۔ ݙیکھاں عبرت کون جتیندا ہے، میݙی ذال تے میں میدان اچ ہیں۔ ساݙی سیت اچ مار لکھی جو ہئی، اساں نکل ونڄݨ دے وس مارے۔ ذرا حسن بھائی، ساݙی سیت اچ مار لکھی جو ہئی، اساں نکل ونڄݨ دے وس مارے۔ ذرا ساہی چاوݨ ݙیو ساکوں، ݙیو پاݨی ساکوں تس مارے۔ جیڑھا سوٹا سوہرے مارݨا ہا، او سوٹا سالے کھس مارے۔ ݙوہیں پھس ڳیوں عبرت سوہرے وچ، ایکوں رن مارے میکوں سس مارے۔ جݙاں شوق دی رن پرنیج آیاں، ول در تے سالے پلݨے ہن۔ جݙاں شوق دی رن پرنیج آیاں، ول در تے سالے پلݨے ہن۔ ہک ڳاݨویں ست ڳیا رڄ لوسی، ہاری گھر شئے ڈھڳ کتھ ٹلݨے ہن۔ آئے نال جہیز دے گھر میݙے، ٻیا وس نہ ہا میں جھلݨے ہن۔ مچ گھر وچ عبرت یو بو ڳئی، میݙے آنے انت نکلݨے ہن۔ میݙے آنے انت نکلݨے ہن۔ کیا بات ہے۔ کل ہتھ نکلا نی، کل ہتھ نکلا نی موچی کوں۔ دوستو، استاد دے ݙوہڑے کوں قیمتی کیتا وی ممکن ہے۔ کل فال پوئی وی موچی توں، میݙے گھر ڳڑدھال نسیندا ہا۔ بس ہے، میݙے گھر ڳڑدھال نسیندا ہا۔ کجھ شاند ݙیندا ہا بھاݨے دو، ول ہیٹھ پلال نسیندا ہا۔ میݙے عبرت ذاتی ٻالیں چوں کجھ ٻئے دے ٻال نسیندا ہا۔ میݙی رن کوں ݙیکھ تے چپ کر ڳئے، پتہ کیندی ذال نسیندا ہا۔ ایان اختر عبرت صاحب، انتہائی شاندار انداز وچ معاشرے تے طنز وی انہاں دی شاعری وچ موجود ہوندے، اور اصلاح دی ڳالھ ہی ضرور ہوندی ہے۔ اگر تہاݙا روح ہوسی تے اختر صاحب کوں ولا وی سݨسوں۔ ہݨ میں گزارش کریساں سئیں جنید۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.